سیدنا ابو بکر صدیق، ہݨ پہلے تاں تہاکوں اے سمجھاواں جو ہر جا دے اتے اساں آہدے ہیں نا صدیق، صدیق۔ صدیق دا معنی کیا ہے؟ صدیق دا معنی ہیوے کہ جیڑھا ہر شے وچ سچا ہووے۔ توجہ کر ٻہو۔ صدیق دا معنی تھیندے جیڑھا ہر شے وچ سچا ہووے، ڳالھ کرے تاں سچی، عمل کرے تاں سچا، یعنی زبان دا سچا، اعمال دا سچا، افعال دا سچا، احوال دا سچا، کردار دا سچا، اطوار دا سچا، عادات دا سچا، ہر شے وچ سچا، اونکوں آہدن صدیق۔ جݙݨ حضور صلی اللہ علیہ وسلم نے تے ابو بکر صدیق نے ہجرت کیتی ہئی نا، تے ویندے پئے ہن، کیونکہ ابو بکر صدیق تاجر آدمی ہا، ات واسطے تاجر بندے تہاکوں پتہ ہے اکثر سفر کریندے رہ ویندن۔ حضور صلی اللہ علیہ وسلم تاں سفر کائناں کریندے ایݙے اوݙے، لیکن جیڑھے ویلے کٹھے ویندے پئے ہن، سواری ہکا ہئی، تو ظاہر ہے ابو بکر پچھوں سوار ہا، میݙے آقا اڳوں سوار ہن۔ ہݨ رستے وچ بندے ٹکردن، ابو بکر کوں تاں سنڄاݨدے ہن، لیکن حضور صلی اللہ علیہ وسلم کوں بندے نہیں سنڄاݨدے۔ تاں ظاہر ہے انہیں تاں پچھݨا ہا، ہیں ابو بکر، اے جیڑھا بندہ اڳوں ٻیٹھے تھیا، اے کون ہے؟ اے ڳالھ وی تہاکوں یاد ودی ہوسی جو مشرکین مکہ اعلان کیتی کھڑے ہن، جیڑھا حضور صلی اللہ علیہ وسلم کوں جیندا پکڑ کے گھن آوے یا شہید کر کے گھن آوے، 100 اٹھ ݙیسوں۔ جیڑھا ابو بکر صدیق کوں زندہ پکڑ کے گھن آوے یا شہید کر کے گھن آوے، اوندا علیحدہ 100 اٹھ ݙیسوں۔ اے اعلان ہی تاں تھیا کھڑا ہا۔ ہݨ جیلے بندے پچھدن، اے ابو بکر، اے بندہ کون ہے جیڑھا اڳوں ٻیٹھے تھیا؟ ذرا توجہ فرماؤ۔ جے ابو بکر ݙسیندے تے راز کھلدے، جے ابو بکر ݙسے، اے ہن محمد رسول اللہ، تے راز کھلدے۔ ہݨ اے ڳالھ پہنچدی مشرکین مکہ کنے، ہݨ اے مارکا ہزاریں دی تعداد اکٹھے تھی ونڄن۔ جے اگر ابو بکر صدیق آکھے میکوں علم نہیں، تے صدیق صدیق نہیں رہندا۔ توجہ ہی کرو، توجہ ہی کرو۔ ات واسطے بخاری شریف وچ لکھیا کھڑے، جیڑھے ویلے جیڑھے بندے سوال کیتے، ابو بکر صدیق نے جواب ݙتے اونکوں، هذا رجل يهديني السبيل۔ سوال کرݨ والا جوانا، توں پچھدی ایں بندہ کون اے؟ هذا رجل يهديني السبيل۔ اے او جوان اے جیڑھا میݙی راہنمائی کریندے، اے میݙا راہبر اے، اے میݙا راہنما ہے۔ اوں بندے اے سمجھا جو صدیق رستے دا واقف کوئی نہیں تے واقف کار کوں نال چا کیتس۔ لیکن صدیق دل اچ آکھݨ لڳا، تساں تاں میاں رستہ سمجھو دنیا دا، میں رستہ سمجھاں آخرت دا۔ تساں رستہ سمجھو بازار دا، میں رستہ سمجھاں یار دا۔ ات واسطے ابو بکر صدیق نے جے جملے آکھے، نہ ابو بکر صدیق، توجہ کر، نہ میݙے آقا دا راز ظاہر ہویا تے نہ صدیق کوں جھوٹ ٻولݨا پیا۔ مزید ڳالھ سݨو ہک۔ بعض مفسرین نے لکھے، صدیق اونکوں آہدن کہ جیکوں اللہ نے پیدا کیتا ہووے نبی دی تصدیق واسطے۔ توجہ کرو، توجہ کرو۔ بعض مفسرین لکھے، تفسیر کبیر دے اندر لکھے امام فخر الدین نے، صدیق اونکوں آہدن کہ جیکوں اللہ پیدا کیتا ہووے نبی دی تصدیق واسطے، اونکوں آہدن صدیق۔ ٻیا جملہ آہدا پیاں، او جملہ اے ہی وے کہ ݙیکھو کتنے درجات ہن، تساں سݨدے رہ ویندے ہوسو۔ میاں کئی ہوندن اوتار، کئی ہوندن اوتاد، کئی ہوندن اقطاب، کئی ہوندن قطب، سݨدے نہیں وے؟ کئی ہوندن اولیاء، صالحین، ولا شہداء۔ اے جتنے درجے تساں سݨدے ہو نیک لوگیں دے، جی، کئی ایویں سݨدے ہوسو، فلانا میاں قلندر ہا۔ سݨدے نہیں وے درجے؟ جتنے درجے ہن نیک لوگیں دے، نبی دے بعد متصل درجہ صدیق دا ہے۔ کیا کہ میں جتنے درجے ہن، ایں سمجھو کہ اے تصور کر گھنو سمجھݨ واسطے، اے ہے نبی، ایݙو درجے شروع تھی ڳن، صالحین دا درجہ، شہداء دا درجہ، نبی دے نال جیڑھا درجہ ہے، او صدیق دا ہوندے۔ ڳالھ پلے پئی ہے؟ نبی دے نال تے نبی دے بعد درجہ کیندا ہوندے؟ صدیق دا۔ ومن یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ اللہ پاک نے جلے ذکر کیتا، اللہ فرمیندے، انعم اللہ علیہم من النبیین۔ اوندے بعد قرآن دے کیا لفظ ہن؟ والصدیقین۔ تو نبی دے بعد درجہ صدیق دا۔ صدیق ہووݨ کوئی معمولی ہستی نہیں، متاں آکھو جو معمولی ہستی ہے۔ نال اڳے میں تہاکوں سݨایا ہوسی، میݙے آقا صلی اللہ علیہ وسلم دے یار سارے ہی صدیق ہن۔ ہݨ کیا جملہ آکھے میں؟ میݙے آقا دے یار، میݙے آقا دے صحابہ سارے دے سارے صدیق ہن۔ قرآن آکھے، اولئک هم الصدیقون۔ میݙے محمد دے یار سارے صدیق، توجہ کرو، میݙے محمد دے یار سارے صدیق۔ اللہ فرمیندے، لیکن مسئلہ اے کجھ ہے کہ سارے دے سارے صدیق ہن، پر ابو بکر صدیق اکبر ہے۔ کائنی سمجھی ڳالھ؟ سارے صحابہ صدیق، پر ابو بکر صدیق اکبر۔ جملہ سمجھ آئے؟ سارے صحابہ صدیق، ابو بکر صدیق اکبر۔ ٻیا جملہ پیا آہداں۔ سارے دے سارے صحابہ فاروق، لیکن عمر فاروق کیا بݨ ڳیا؟ فاروق اعظم۔ اکبر دا لقب صدیق اکبر کوں ملیا، اعظم دا لقب فاروق اعظم کوں ملیا۔ یا ایں چا آکھو میاں، فاروق دے ناں والے تاں ڈھیر ہن، لیکن فاروق اعظم ہک۔ عثمان دے ناں والے تاں ڈھیر ہن، لیکن ذی النورین عثمان ہک۔ علی دے ناں والے تاں ڈھیر ہن، لیکن علی حیدر کرار ہک۔ امام تاں ڈھیر ہن، لیکن امام اعظم ہک۔ توجہ کر ٻہو، توجہ کر ٻہو۔ خیر، میں تھوڑا جیہا ابو بکر صدیق دا تعارف کرا رہی ہاں۔ ابو بکر صدیق دا مقام پچھݨے تے حضرت عمر کنے پچھ۔ ابو بکر دا مقام پچھݨے تے حضرت عمر کنے پچھ۔ ہک موقع دے اتے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن کہ ہک ہے ابو بکر صدیق دی رات، ہک ہے ابو بکر صدیق دا دن۔ یعنی ہک او رات ہے کہ جیڑھی ابو بکر کوں نصیب تھئی ہے، ٻیا او دن ہے جیڑھا ابو بکر کوں نصیب تھئے۔ حضرت عمر سئیں فرمیندن، اگر ابو بکر صدیق او ہک رات تے ہک ݙینہہ میکوں چا ݙیون، یعنی اوندی عبادت تے نیکیاں، میں ساری زندگی دیاں نیکیاں ابو بکر کوں ݙینداں، اتے سودا وی میکوں سستا ہے۔ رات کیڑھی ہے؟ جݙݨ میݙے آقا صلی اللہ علیہ وسلم دے کٹھے ابو بکر صدیق غار ثور دے اندر ہن، رات او ہئی۔ اور جݙݨ میݙے آقا صلی اللہ علیہ وسلم دا انتقال مقدس ہو ڳیا، اوندے بعد ٻہوں سارے قبیلے مرتد ہو ڳئے۔ کئی قبیلے اسلام چھوڑ ڳئے ہن، ایمان چھوڑ ڳئے ہن۔ ابو بکر صدیق نے انہاں نال جنگ کیتی، ابو بکر صدیق نے انہاں نال لڑائی کیتی۔ فرمایا، صدیق دے ہوندے ہوئے تو حضرت عمر فرمیندن، اے ݙینہہ ہے ابوبکر صدیق دا۔ ابوبکر صدیق ہک رات دی نیکی چا ݙیون، ہک ݙینہہ دی نیکی چا ݙیون، میں ساری حیاتی دیاں نیکیاں ݙیوݨ واسطے تیار ہاں۔ اور سودا ایں سمجھو کہ میکوں سستا ہے، مہانگا نہیں۔